كبرات تلت channel سلامت مستر زيلي مستر زيل هزانات زحش عقم إنجليزية كلهم علمهم تمرتها فيديوهات بمدلاو حجزت مصحفت بمدلاو لعل صعرنا قوي يركو سلازي ازينا كل كباصح يوتيوب channelنا مستر زيل يديك سبسكرايب لايك شير بمقبار مستر زيل صحفوه مصحفتي زيل سبوكن انجلش فوليوم 1 كاب كيجي جميرهم زلو هصانات زرب زخلا مصحف زيل سبوكن انجلش فوليوم 2 كاب 5 كفل جميرهم زلو هصانات زرب زخلا مصحف زيل انجلش ساينساو ميلانا با انجليزኛ ነክኸሉ ፎኖሎጂ መሰረት ገይራ ዝተዳለወት መጽሐፍ زيل جرامر زيل ساينس بمعداك ናብ ወለደ ክባጻሕ እጃመም ይወርክቱ لما عندي كاب كيجي حساب كلا يكفلن زلو هصانات family related expressions كم يجيرم يوم بزعوا صدرهم زقلت زياتنا هنري عاوز حلفه سموم سمبؤم نايبؤم صراح كم يجيرم كم زقلت رينا كاز قصلت كعا نايديومن نايحواتومن بزعوا ديوم بزعوا حواتهم كم يجيرم كم زقلت خرينا so my mother's name is dash so لذي بزعوا ديوم كقلت خلو تايلا ميمزارو so تاينا بزعوا دينا نقلت so my mother's name is نايدشم الناس so سلام كيدو نحنا خنا يدينا شمني my mother's name is زيلنا نايدينا شمنت so my mother's name نايدشم سلام كيدو يبهال so my mother's name is إلنا نايدينا شمنت so my mother's name is سلام كيدو she is my mother ماتنا my mother she is a teacher a nurse نسا حاكمية حاكم تخوينا نرس تخوينا ممر تخوينا ممرية نبي or she is an accountant an architect accountant انت حكينا تاينول she is an accountant vowel beginning انت خوينو it's a professional يدينا vowel beginning زبهالو تايو ب A E I O U sometimes Y زجمر تخوينو and sometimes H so vowel beginning انت خوينو تنادينا profession تاينول an she is an architect she is an astronaut she is an engineer نقول so she is a teacher she is a doctor she is a nurse نسا ممرية سنرسية حكيمية للهم أنت or she is an accountant يعني حساب علمية she is an architect designer or مهندسية للهم I have dash brother and dash sister so I have one brother and one sister I have one brother and one sister حاد حفتن اللوني ولا لا I have one brother and one sister حاد ندحر هذا اللون خوينم one brother one sister I have one brother حاد حاون حنتي حفتن اللوني ولا لا or I have two brothers كلتا سلسة ندحر خوينم تاينا نقول brothers كلتا حوات اللوني or I have three brothers سلسة حوات اللوني ولا لا and three sisters or four sisters سحواتي كلتا ندحر كوينة two sisters سلسة ندحر كوينة three sisters I have three sisters أحواتي كلتا ندحر كوينة I have two brothers سلسة ندحر كوينة I have three brothers so I have two brothers and two sisters كلتا عودات حواتن كلتا حاتن ويما قولت هالينا I have two brothers and I have two sisters حدا نحركينا نقول I have one brother and one sister حدا حاون حدا حفتن قال لنين my elder
sister is Hannah. معباي حفتي مالتها. My elder sister. My elder sister is Hannah. معباي حفتي سي هانا آيات بهال يقول له ناتكم ك من تقولوا يا يعني معباي حفتكم سب تأتوا مالت. My elder sister is إلكم شم ناي معباي حفتكم تأتوا. My elder brother is Abel. معباي حاوي أبيل يزبهال يقول له عنه نسخم ك معباي حكم من يزبهال. سلازي my elder brother is إلكم ناي معباي حاوكم شم تأتوا. معباي حاويس هنوك تخوين هنوك تقولوا سلومون تخوين سلومون تقولوا. So my elder brother is إلنا ناي معباي حاونا شم نأتوا مالتي. Okay. My younger brother تمام من أساي مالتي هذا. My younger brother is سلومون يقول له خان من أصحابي سلومون يزبها يقول له نسختكم ك من أصحابكم مني. سلازي my younger brother is لكم ناي من أصحابكم شم تقالوا مالتي. my younger brother is لكم ناي من أصحابكم شم تقالوا. my younger brother is Solomon. my younger sister is dash. أنا من أصحابتي سالمية يقول له تسخنك من أصحابتكم مني. so my younger sister is سالم إلى أن نسخنك ناي من أص حفتكم شم تأتوا. so لو ما عندنا رينا نينا بزعبا أدينا بزعبا حواتنا كمي غيرنا نقلت. so تارينا my mother's name is انتهلاس نايدي شم إلنا نقبر my mother's name is كنقول كلنا نايدي شم أقلبها. my mother's name is إلنا شم نايدينا أموداتا نزحف. so my mother's name is إلنا شم أدينا نزحف. so بزعبا نايدينا شم نزهرب لنا مالت. then she is a dash. she is an accountant, she is an architect, she is an engineer, she is an astronaut. مويا سرحان قلت or she is a nurse, she is a doctor, she is a teacher, she is a pharmacist. نبل I have one brother and one sister. أنا حدا حاو حنت حفتي حنت حاو حدا حاون حنت حفتنا لني ولا or I have إلنا كلتا تخوينهم كلتا سلسة تخوينهم سلسة حواتي اللوني. I have 2 or 3 or 4. I have dash sisters. أحاتي كعا كلتا تخوينهم كلتا سلسة تخوينهم سلسة. my elder معواي مالتي my elder sister is dash. معواي حفتي سلام تبهال هنا تبهال نبل. my elder brother is إلنا معواي حاوي أبيل سلومن يبهال. my younger brother من أصحابي ولا لهم مالتي من أصحابي سلومن يبهال سمو نقطه كبرهم تخوينه كبرهم نبل. my younger sister is dash من أصحابتي كعا dash تبهال. so my younger brother sister إلنا كذلنا سموم elder تيلنا أبايي younger تيلنا من أسية. أوكي كورات هذا تلتشنا نقول ما عند برنامج زي مصري كاميرا يخمو برنامج أنت فاتي خمو أقالت كباصة حسنات كتكملوا يوتيوب channelنا مستر زيل إيديك سبسكرايب لايك شير بالمقبار مستر زيل صحفوه مزحفتي بمعداقنا وردك باصح الجامع يبركته أبقى صار أسكع عن راحة دحان كأني